അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ ഇന്നത്തെ മജ്‌ലിസിൽ നമുക്ക് ചൊല്ലാനുള്ള ഏറ്റവും പ്രധാനപ്പെട്ട ഒരു ദിക്റാണ് ഈ പറയാൻ പോകുന്ന ദിക്ർ. നമ്മുടെ പ്രാർത്ഥനകൾക്ക് പെട്ടെന്നായി ഇജാബത്ത് ലഭിക്കാൻ, ഇജാബത്ത് പ്രതീക്ഷിക്കാൻ പറ്റിയ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടുന്ന് പറഞ്ഞത്, ഈ ദിക്ർ ചൊല്ലി ഒരാൾ എന്ത് ദുആ ചെയ്താലും റബ്ബ് ഉത്തരം കൊടുത്തിരിക്കും. فإنه لم يدعه بها رجل مسلما في شيء قط استجاب الله له. ഒരു വിഷയം, ഈ ദിക്ർ ചൊല്ലി ഒരു വിഷയം റബ്ബിനോട് ചോദിക്കുകയാണെങ്കിൽ ആ ചോദ്യം റബ്ബ് ഒരിക്കലും തട്ടുകയില്ല, ഉത്തരം കൊടുത്തിരിക്കും. അത്രയും മഹത്വമുള്ള ദിക്റാണ് ഇന്നത്തെ മജ്‌ലിസ് നമുക്ക് ചൊല്ലാനുള്ളത്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ഏറ്റു ചൊല്ലണം. അതിന് മുമ്പായി നമുക്ക് ഇസ്തിഗ്ഫാർ നല്ല ഖലാസോടെ ഭക്തിയോടെ തന്നെ 33 തവണ എൻ്റെ കൂടെ ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നമ്മുടെ പാപങ്ങളൊക്കെയും റബ്ബ് പുറത്തു തന്നു രണ്ടു ലോകവും വിജയിക്കുന്ന സജ്ജനങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു നമ്മെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അസ്തഗ്ഫിറു റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. استغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونوروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 അല്ലാഹുവിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി നേരത്തെ പരിചയപ്പെട്ട മഹത്വങ്ങൾ പറഞ്ഞ് ദിക്ർ എല്ലാവരും എൻ്റെ കൂടെ 100 തവണ വീതം നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين അള്ളാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് സആദ ആയിട്ട് ചൊല്ലുക. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. الله يعني قبول شيء رحمن إن شاء الله ممكن صلاة الكمالية صلاة. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് നാരിയത്ത് സ്വലാത്ത് ചൊല്ലാം. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما
على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. അള്ളാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ആമീൻ ചൊല്ലുക. അള്ളാഹു നമ്മുടെ മജ്ലിസ് സ്വീകരിക്കുമാരാകട്ടെ. ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതി ആമീൻ ചൊല്ലണം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമു റഹീമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജ സയ്യിദായ സമദായ തമ്പുരാനെ പടച്ച റബ്ബേ, നാം ചൊല്ലിയ ദിക്റുകളും സ്വലാത്തുകളും എല്ലാം നീ കബൂൽ ചെയ്ത് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് അല്ലാഹു അവിടുത്തെ ഭാര്യന്മാരുടെ മക്കളുടെ പേരമക്കളുടെ അജിദാദികൾ സ്വഹാബുൽ കിറാമിന്റെ ഹദറാത്തുകളിലേക്ക് മാതാപിതാക്കളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. സർവ്വഅംബിയാ മുർസലീങ്ങൾ സ്വാലിഹീങ്ങൾ മഹാന്മാർ മശായിഖന്മാർ ഉസ്താദന്മാർ കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവർ നമ്മുടെ മജ്ലിസിൽ നിരന്തരമായി കൂടിയിരുന്ന പലരും ആറടി മണ്ണിലാണ് റബ്ബേ. അവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് നമ്മുടെ കൂടെ ദിക്റുകളുടെ സ്വലാത്തുകൾ ചൊല്ലുന്ന പാവപ്പെട്ട മുഅ്മിനാത്തുകളുടെ കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവരുടെ ഹദറാത്തുകളിലേക്കും പലസ്തീനിൽ മരിച്ചുപോയ ശുഹദാക്കളുടെ ഹദറാത്തുകളിലേക്കും ലോക മുഅ്മിനാത്തുകൾ ഇന്നുവരേക്കും മരിച്ചുപോയവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുത്ത് അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. നിന്റെ മഹത്തുക്കളും സ്വാലിഹീങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നമ്മുടെ കൽബൊന്ന് നീ ശുദ്ധിയാക്കണം അല്ലാഹ്. നമ്മുടെ ഹൃദയം നന്നാക്കണം അല്ലാഹ്. എല്ലാ വേണ്ടാത്ത ചിന്തകൾ എല്ലാം നമ്മുടെ മനസ്സിന് എടുത്ത് മാറ്റി തന്നു നല്ല ചിന്തകൾ തന്ന് അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. പാവങ്ങളിൽ നിന്ന് നമുക്ക് നീ മോചനം നൽകണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, നമുക്ക് നീ നിന്റെ റഹ്മത്ത് കൊണ്ട് തന്ന ഓരോ അവയവങ്ങൾ അല്ലാഹ് ഒരു കുറവില്ലാതെ തന്നെ നമുക്ക് നീ എല്ലാ നിലക്കും കാമിലായ രൂപത്തിൽ നമുക്ക് എല്ലാം തന്നു. പടച്ച റബ്ബേ, നീ ചെയ്യല്ലെന്ന് പറഞ്ഞ കാര്യങ്ങൾ ചെയ്യുകയും നീ ചെയ്യാൻ പറഞ്ഞ കാര്യങ്ങളിൽ നിന്ന് പലതും വിട്ടുനിന്ന് അല്ലാഹ് ധിക്കാരം കൊണ്ടല്ല റബ്ബേ ചെയ്തു പോയത്. അല്ലാഹുവേ, ധിക്കാരം കൊണ്ടല്ല റബ്ബേ ഹറാമുകൾ ചെയ്യുന്നത്. പടച്ച റബ്ബേ, ശൈത്വാനിന്റെ വലയിൽപ്പെട്ടു ചെയ്യുകയാണ് റബ്ബേ. നമ്മുടെ മാതാപിതാക്കൾ ഉസ്താദന്മാർ ഭാര്യ മക്കൾ കൂട്ടുകുടുംബാദികൾ ജ്യേഷ്ഠ അനുജന്മാർ സഹായിച്ചവർ സഹകരിച്ചവർ അല്ലാഹുവേ സഹോദരിമാർ അല്ലാഹ് നമ്മുടെ കൂടെ ദിക്റുകളുടെ സ്വലാത്തുകൾ ചൊല്ലുന്ന പാവപ്പെട്ട മുഅ്മിനാത്തുകൾ എല്ലാവരുടെയും എല്ലാവിധ പാപങ്ങള് ദോഷങ്ങള് നീ പുറത്തു തന്നനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. നീ ബറക്കത്തുള്ള ജീവിതം നൽകണമല്ല. നിന്റെ റഹ്മത്ത് കൊണ്ട് ഞങ്ങളൊന്ന് നന്നാക്കണമല്ല. നമ്മുടെ കൽബൊന്ന് ശുദ്ധിയാക്കണമല്ല. ആരോടും ഉറപ്പില്ലാതെ ദേഷ്യമില്ലാതെ ഹസദ് കിബറില്ലാതെ വഞ്ചിക്കാതെ ഗൈബത്ത് നമീമത്ത് പറയാതെ ആക്രമിക്കാതെ വേദനിപ്പിക്കാതെ നല്ല രൂപത്തിൽ ജീവിച്ച് നല്ല രൂപത്തിൽ മരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണമല്ല. ഖൈറായ ജീവിതം നൽകണമല്ല. അല്ലാഹുവേ, നിർവഹിക്കുന്ന ഓരോ ആരാധനകൾ ഇഖ്ലാസോടെ ഇഹ്സാനോടെ ചെയ്യുന്ന അമലുകളാക്കണം റഹ്മാൻ. അല്ലാഹുവേ, തഖ്വ നൽകണമല്ല, ഈമാൻ നൽകണമല്ല, ഉറഹ് നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, എല്ലാ രോഗങ്ങൾക്കും നീ പൂർണ്ണ ശിഫാഹ് നൽകണമല്ല. ശാരീരിക മാനസിക പൈശാചിക രോഗങ്ങൾക്ക് ആജിലായ ശിഫാഹ് നൽകണമല്ല.
പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങൾ, ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാത്ത് രക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർ, ജോലിയില്ലാതെ വിഷമിക്കുന്നവർ, മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്നവർ, അല്ലാഹുവേ ഇണയരടിയാവാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നീ ഖൈർ നൽകണമല്ല. അവരുടെ ആഗ്രഹങ്ങൾ നീ പൂർത്തിയാക്കണം റഹ്മാനെ. ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണമല്ല. പടച്ച റബ്ബേ, ആയുസ്സിൽ പലതവണ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കുവാൻ ഹബീബായ തങ്ങളുടെ റൗള ശരീഫിൽ ചെല്ലാനും ധാരാളം മദ്ഹുകൾ അവിടെ വെച്ച് പാടാനും ഒടുവിലെ യാത്ര മദീനയിലാക്കണമല്ല. അല്ലാഹുവേ, പരിശുദ്ധ പൂമുഖം ഉറക്കിലും ഉണർവിലും പലതവണ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണമല്ല. ചെയ്യുന്ന ഓരോ അമലുകളും ഓരോ പ്രവർത്തനങ്ങളും ഇഖ്ലാസ് തരണമല്ലോ, ഇഖ്ലാസ് തരണമല്ലോ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. صل على جميع الأنبياء